सोने
محمدقمرلطیف صاحب اور جناب محترم حضرت علامہ مولانا قاری محمد نوشاہی صاحب اور دیگر ساتھی جڑے 12 روزہ محافظ کا انتظام کرتے ہیں جہدے اندر میں تسی دوست احباب شرکت کرنے ہیں تو حضور دا ذکر جڑا ہے وہ رکھتا ہی برکتا ہے سبحان اللہ رکھتا ہی برکتا ہے رکھنا ہوئے صحیح برکتا ہی برکتا ہے سبحان اللہ وہ ہمیں محفل کرتا رہے ہمیں گھر کرے مسجد کرے کتے بھی کرے کسی کی بیلی کرے رضوان تے کرے جتھے مرضی کرے برکتا ہی برکتا ہے سبحان اللہ اللہ پاک صاحب اپدیش کے اندر مرنا جنہ نصیب فرمائے آج میرا ملاشی دے والد نالے نور دے والد نے دوسرا بیان ہے تقریباً 8ویں محفل ہے میری ملاشی دے پروگرامات ہے الحمدللہ سارے بیان علیحدہ علیحدہ ہے لیکن 2 موضوع رکھ کے یعنی ڈبل بیان کرنا ہے اللہ پاک اللہ سب کے مہربانی فرمائے انہوں نے کل ہی دسے کل ہی پرسوں دسے اللہ سلامت رکھے تو اللہ کا قرآن اعلان فرماتا ہے تحقیق جا آیا کون تمہارے کول سبحان اللہ من اللہ اللہ کتوں آیا من اللہ اللہ دی طرفوں آیا سبحان اللہ میرے جملے ختم ہو جاتے جتنے چڑھے امام حکیم صاحب الحمدللہ بحث کرنا جان نہیں محبت ہے نتیجہ ہو لیکن کے سامنے زبان کھولنا بڑا معنی رکھتی ہے بڑی سوچ سمجھ کے اسلام فرمان کے اللہ ذات سلامت رکھے تحقیق آیا قوم تمہارے کول من اللہ اللہ دی طرفوں نور سبحان اللہ سبحان اللہ اور ایک روشن کتاب یہ زیادہ بحث ہے لوگ کہنے قرآن ہی نور مین تے فلاں فلاں لیکن اہل سنت ہے یہ عقیدہ ہے کتاب کا ذکر خیر الگ ہے نور کا ذکر خیر الگ ہے یہ باؤں نے ہم کی فرق کیتا ہے کہ نور ہو رہے کتاب ہو رہے بلکہ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ دیگر حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ حضرت کعب رضی اللہ تعالیٰ عنہ اس کی بڑی وضاحت فرمائی ہے تو ایک وضاحت دی لوڑ
कल वाले आन दे खजानची दे साथे सदर ने मसलन, ठीक है ना। बच्चे लोग के विच बिठाया करो ताकि उन्हें ज़ौक़ शौक़ शऊर बढ़े। तो नूर जा आंदा वो है जेड़ा पहला किते मौजूद होवे, आंदा वो है जेड़ा किते मजे नाल जेड़ा किते मौजूद होवे, जेड़ा है ही नहीं ने आना किथे है, जेड़ा है इन्हें सी घर है तो मस्जिद तक आते हैं, नाम दे दसाना सी नहीं सी आना, या कोई बंदे दोस्त अब कोई मामला है कोई किते है कि आए मैं मस्जिद है साथे आ गया, नाम होंदा ते मैं आना ही नहीं सी। अल्लाह फरमाया आया, अल्लाह आया कितो, फरमाया मेरे को, सुभान अल्लाह, सुभान अल्लाह। आया कितो है अल्लाह, फरमाया मेरे को। अल्लाह फरमा रहा है कि मैं भेजना तो शक कोई रह जाता है, क्यों भाई कोई शक रह जाता है कोई हैं? जो अल्लाह का कुरान ऐलान फरमा रहा है कि भेजने वाला ते मैं हां, मोहब्बत फरमाने वाला ते मैं हां, पीछे गल रह जाता है, पीछे गल कोई नहीं थी। मैं बात इंशाअल्लाह मोहब्बत वाली सूरत नूरानियत ते चंद बातें पेश करांगा। दुआ फरमाओ अल्लाह पाक मेरे हक बयान करने दी तौफीक अता फरमाए, अल्लाह पाक सानू सुना के ते अमल दी भी तौफीक अता फरमाए। तो ये नूर तो मुराद मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम दा फरमाने वाली शान है। अल-जुज़ुल मफ़क़ूद के अंदर मुसन्नफ़ अब्दुल रज़्ज़ाक़ बड़ी मशहूर अरबी इबारत की किताब है, तो मौज अरबी इबारत याद कर रहे हैं, दुआ करो याद हो जाए, बड़ी लंबी रिवायत है। मैं पिछले साल अल्हम्दुलिल्लाह पढ़ी, ऐसा नहीं अजे पढ़ी की, लेकिन वो बयान करने वास्ते मैंने पौना घंटा चाहिए। पिछले साल एक जुमा मैं सिर्फ उसे तीसरी के पर पेश किया है। अल्लाह पाक ने प्यारे हकीम फरमाया कि अल्लाह ने मेरे नूर को पैदा फरमाया, सुभान अल्लाह, फिर मेरे नूर जो नबी पैदा फरमाए, सुभान अल्लाह। ये खुलासा है, खुलासा। वो अरबी इबारत जब मुझे सही याद है तो फिर मैंने कहा किताब साहब ने तो फिर मैं पढ़ सकता। और फिर अल्लाह ने मेरे नूर जो नबी पैदा फरमाए, सुभान अल्लाह, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया अल्लाह ने मेरे नूर जो फरिश्ते पैदा फरमाए, अल्लाह ने मेरे नूर जो मोमना दी रूह पैदा फरमाया, अल्लाह रब्बुल आलमीन ने अकल वाले मेरे नूर जो पैदा फरमाए। ऐ ज़मीन आसमान लौह चंद कुर्सी हर एक शै अल मुक्तसर, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया कि रब्बुल आलमीन ने मेरे नूर जो पैदा फरमाया। सुभान अल्लाह, सुभान अल्लाह। इतना आला नूर है जेड़ा मुके ही नहीं, सुभान अल्लाह, सुभान अल्लाह। इमामुल अंबिया सय्यदुल अंबिया सल्लल्लाहु मदद में सल्लल्लाहु और इश्क़ सल्लल्लाहु, मैंने सारे नहीं बोला, कुरान का सीने का दिल लाके सल्लल्लाहु अलैहि वसल्लम। अरे चीज का माना होगा ना जी, ऐसा इथों आई कदों दी इदों दी कदों तक के इदों तक के हदीस संभाल करो। सुभान अल्लाह। तेरे मेरे करीम नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम व तो हाल चेहरे वाले आमीन दिया कुनला वाले यासीन दे छे दिया लड़ियां वाले, सुभान अल्लाह। अल्लाह मशरा दे प्यारे सीने वाले, इदुल्लाह दे प्यारे गोरे हथा वाले, व तो हाल सोने चेहरे वाले, सदे प्यारे जमाने वाले, वन्नजमीदा हवा मादल्ला साहिबुकुम वबागवा वमा यंतिकु अनिल हवा इन हुवा इल्ला वह्युन यूहा। सोने कलाम वाले मेरे पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया की पैदा फरमाया
دے جانا تے نالوں کوئی افضل نہیں، کوئی پیر، کوئی فقیر، کوئی مولوی، کوئی غوث مقرر داتا بہین تک نبی پاک تو بعد اس کائنات کے اندر اگر کسی سیدھا مقام ہے اس سیدھا نام ابو بکر صدیق صدیق اور میرے صحابہ دی جماعت دے لاڑے سبحان اللہ تکبیر اللہ اکبر رسالت یا رسول اللہ تحقیق حیدری یا علی میلاد النبی زندہ نعرہ سمجھ جو میں لڑا سبحان اللہ کیا ہوئی سبحان اللہ اور دلہا سبحان اللہ اوے دلہا جناب ابو بکر صدیق سبحان اللہ سیدنا ابو بکر صدیق سبحان اللہ باقی سارے ساتھ بشر سبحان اللہ پہلا ابو بکر صدیق باقی پھر چار یار اشرا مبشرہ جتنے جناب عمر پاک نے سلام کوتا چار قبول کیتا چالیاں دا سورہ ہویا وہ چالی جناب جنہاں نے بیعت رضوان کیتی وہ صحابہ جنگ بدر میں شریک ہونے والے صحابہ درجہ بدرجہ حضور دے سارے یار سبحان اللہ اسے ایک میں چیز فرق کر دے سی آئی اہل سنت عقیدہ ہے نبی پاک دے یار بیٹھے ہوئے نے حضور تشریف فرمانے حضور دا ایک سو حضور دے سارے سنتے صحابی سونے صحابی ایک حضور دا دیوانہ کھڑا ہو گیا مستانہ کھڑا ہو گیا ہاتھ جوڑنے بڑے عدد دے نال یقیناً ہاتھ جوڑ کے حقیقی ہوئے گی واللہ والہ ورسول بڑے عدد دے نال حقیقی ہوئے گی کیونکہ حضور دی بارگاہ جس بارگاہ کے اندر اللہ رب العالمین کا قرآن آیا ہے یا ایھا الذین آمنوا لا تقولوا رائنا وقولوا انظرنا واسمعوا وللکافرین عذاب علیم سنت و جماعت العقیدہ غلط ہو سکتا نہیں ہو سکتا تو دیوانہ کھڑا ہو گیا سونے میرے دل اندر ایک بڑی دیر کا سوال گردش کرتا ہے ذہن و دماغ دے اندر دل دے اندر یہ حکم ہو گیا اجازت دے اور میں عرض کراں ایک میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا وہ میرے دیوانے امان کی منگنا چاہتا ہے سوال کر کے سوال کرنا ان سوال کی سننا دے عقیدہ کی سنی عقیدہ سننیاں دے جناب نبی دے یار میں پیش کیتا ہے کیوں گونا گا کی عقیدہ سے جو بھی مانگو حضور دیتے ہیں جو بھی مانگو حضور
वाले ने अर्ज की सोने मेरे दिल अंदर सवाले मेरे शहर अंदर सवाले बार बार सुल्तान दे अंदर अगर हुक्म दे इजाजत करा हजूर फरमाया बोल किया अपना जाना है साहबी इजाजत साहबी पाक का नाम है जनाब सैयदना जावेद रज़ियल्लाहु तआला सुभान अल्लाह। साहबी सैयद नहीं बल्कि सैयद इस बात से क्या जाता है सैयद माना है सरदार सुन्नी सैयद इस बात कहते साहबा साढ़े सरदार सुभान अल्लाह सैयदना हमारे सरदार हमारे सरदार नहीं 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 हमारे सरदार फलाने स्कूल गया था कीदा बदल गया आज जाके कह रहे नहीं नहीं वो मीरे वालिया तो साहबियत से निकल गए उनका तो कीदा बदल गया फला हो गया उन्होंने ज़ियादती की मैं तेरे दिमाग अंदर किसी गलत निकाल में खाई है तू नहीं था किसी गलत बोले इस बात से मैं बच्चियां के जवाना को ज्यादा बुलाना वा वो भाई अकीदा पक्का रखो स्कूलों में बच्चा वाला नहीं सुभान अल्लाह बेशक उन्होंने की पता है इनका की मुकाम है उन्होंने किते साहब नजर को बैठ के कुरान नहीं पढ़िया साढ़े मीटर में हयात ने सुभान अल्लाह मीटर समझते हो ना इधर करंट रूहानी करंट आ है सुभान अल्लाह। इस वास्ते ये नौजवान बंदे बच्चे जितने खत्म नहीं बैठे हो इधर डंडी बचे ते खड़े होके सवाल करना पैदा भी कारी साहब साडा ये कीता नहीं नबी पाक दे सारे यार सोचे सुभान अल्लाह। नबी पाक दी एक बेटी नहीं नबी पाक दी चार बेटियां सुभान अल्लाह समझ आइए नबी पाक दा एक दबान नहीं उस्मान गनी नाल दो नबी पाक दी सुभान अल्लाह। इस वास्ते मैं कहां वास्ते ये बार-बार जवानों को खातिर करना आगे जेडी जुबान खाली जुबान दे बार-बार बोली जाए ना वो दिमाग अंदर दिल अंदर पक्की हो जाती सैयदना साहबा हमारे सरदार है साहबा हमारे अदरन साहबा हमारे नहीं नहीं साहबा हमारे जवान हाथ चुकना बुजुर्ग कोई ना चुके भाई 15 साल 20 साल का बंदा जो काम चलाता जवान है कहते तो बुजुर्ग भी कहते ना सी जवान सुभान अल्लाह साहबा हमारे सोने जुबान पे सवाल आ रहे हैं फरमाया बोल किया अपना जाना है गुलाम ने की सोने सोने सवाल है अल्लाह रब्बुल आलमीन ने जमीन नहीं बनाई आसमान नहीं बनाया फरिश्ते नहीं बनाए जनाब आदम अलैहिस्सलाम नहीं बने कायनात की कोई चीज आसमान से वजूद अंदर नहीं आए ना फरिश्ते बने ना आसमान बनया ना लौह ना कुर्सी बनी कोई चीज अल्लाह रब्बुल आलमीन ने पैदा नहीं फरमाई दसो ते सही उस वेले साडे रब ने सब तो पहला किन्नों पैदा फरमाया सुभान अल्लाह सुभान अल्लाह। ये अकीदा साहबियों वाला सुभान अल्लाह ये अकीदा साहबा वाला अकीदा के साहबी रसूल आए हुंदा ये बड़ी पुरानी बात है हजूर को खबर ही नहीं कभी इनका सवाल ना करते ते साहबा ने सवाल कीता हजूर कभी जवाब ना देते साहबी रसूल इस चीज का इल्म सी कि मैं नबी पाक के जरा सवाल करना चाहवां मेरा नबी जानदा है मेरा नबी पहचानदा साडा नबी जानदा है साडा नबी सुभान अल्लाह साडा नबी मसला की ना हाय हाय रज़ाए मुस्तफा सुभान अल्लाह सोनिया तेरी रज़ा मुझे इना दी रज़ा सुभान अल्लाह फरियाद उम्मती जो करे हाल फरियाद
مہربانی آپ تشریف لائے حضور دے دیوانے ہو اے عقیدہ صحابی رسول دا ان غلام نے پوچھا آقا جدوں کوئی چیز نہیں سی ادوں اللہ نے سب تو پہلا کس چیز نوں بنایا اور نبی پاک دی زبان نبی پاک نے مبارک ہونٹ ہلائے نے حضور لگے نے ارشاد فرمایا یا جابر ان اللہ تعالی اے جابر بے شک رب العالمین نے خالق پیدا فرمایا خالق پیدا فرمایا قبل الاشیاء ہر چیز تو پہلا سبحان اللہ خالق پیدا فرمایا قبل پہلا قبل الاشیاء ہر ایک چیز تو آسمان تو پہلا زمین تو پہلا آدم علیہ السلام تو پہلا فرشتیاں تو پہلا سونے کنوں پیدا فرمایا فرمایا نور نبی کا تیرے نبی دے نور اے جابر اللہ نے ہر چیز بنان تو پہلا تیرے نبی دے نور نو پیدا فرمایا غلامت کی دیا کر کتھوں پیدا فرمایا حضور فرمایا من نورہی من نورہی من نورہی سونے کتھوں پیدا فرمایا حضور فرمایا اپنے نور وچوں پیدا فرمایا اپنے نور وچوں پیدا فرمایا نال تیسری روایت بھی بڑا حضور فرمایا کنت نبی آدم بین الماء والطین کنت نبی آدم بین الروح والجسد اجے روح دے جسم دے درمیان سن مٹی دے پانی دے درمیان سن میں او پہلا سبحان اللہ اللہ فرمایا جا آیا قوم تواڈے کول اللہ کی آیا فرمایا نور یا اللہ کتھوں آیا من اللہ سبحان اللہ اللہ دے کول آیا پتہ چلیا انہاں چوہدی ثابتوں اللہ خدا نبی نے سب تو پہلا جس ہستی دے نور نو پیدا فرمایا اس ہستی دا نام ہے محمد رسول اللہ کوئی بھی شے نہیں سی میرے خدا تو پہلے بچے اندر آؤ گے بھی آؤ گے بچے اندر آؤ گے بیٹھے ہو میرے میرے توجہ کوئی بھی شے نہیں سی میرے خدا تو پہلے کوئی بھی شے نہیں سی میرے مدد سب بولو میرے خدا تو پہلے پہلے ناصر رب نے کچھ بنایا ناصر رب نے کچھ بنایا میرے مصطفی اے جملہ بڑے نہ بولو ناصر رب نے کچھ بنایا ہاتھ بلند کر کے آخو ناصر رب نے کچھ بنایا جیڑا جوان دے بچے نوں سر کے نہ ہتھاں دے کہ میں نہیں چکدا شرم ہوندی نہ چکے کہ جیڑا اندر زندگی ملی روح دے صدقے ہے میرا زبان سلامت ہے تے روح دا صدقہ ہے میرا جسم سلامت ہے تے روح دا صدقہ ہے او بندہ مدے نہ آکھے ناصر رب نے کچھ بنایا میرے مصطفی ناصر رب نے کچھ بنایا
فرماتی ہے جبریل حاضر ہو گئے جبریل نے دودھ والا پیالہ پیش کیتا شاید نالو نزیلے دودھ نالو زیادہ سفید میں پانی پیتا جبریل میرے سامنے کھڑے ہو گئے عرض کرتے ہیں اظہر یا نبی اللہ ہاتھ بلند کر کے سبحان اللہ یہ کیتا کوئی آگے بھی آپ نور مانتے ہیں میں کیا ماننے ہیں جبریل بھی نور مانتا ہے اللہ نور کہہ رہے ہیں سانوں کی تکلیف ہے نام ماننے میں یہ زبان بند نہ ہو جائے بھی حضور نور نہ ماننے ہمارا کیتا یہ ہے حضور نور بھی ہے اور بشر بھی ہے لیکن بشر ہماری طرح نہیں خیر البشر خیر البشر لیکن ان کے بھی ہاتھ ہیں ان کے لیکن چھاٹے ہتھارے تو زور دے نہیں سکتے ساری عمر مکھی نہیں بیٹھی اسی نہ دھو کے نکلیے تو مکھیاں پھٹ پھٹ جاتی ہیں اجے بھی نہیں سمجھے تو شان نبوت نبی پاک دے دیوانے ہو جناب جبریل دروازے تے کھڑے ہو گئے آواز مارتے ہیں اظہر یا نبی اللہ اے اللہ دے نبی تشریف لے آؤ اے اللہ دے نبی تشریف لے آؤ جبریل پھر آواز مارتے ہیں اظہر یا آپ دی والہ فرماتی ہے نہیں یہ اضراف کہ میں اس ویلے قریب سا میں ویکھیا جب حضور دی ولادت ہے نا تے میری سرکار دے قریب بالکل قریب ستارے بالکل قریب میں ڈر گئی کہ اتنا نور تارے دے اندر تارے دے اندر 70 سورج چمکن سبحان اللہ ایک سورج نہیں مان 70 سورج چمکن 70 سورج چمکن اتنا نور نے بڑا سکت جنی حضور دے اور نور سبحان اللہ جبریل اگلاتے ہیں نور من نور اللہ اے اللہ دے نور آ جاؤ سیدہ نے فرماتی ہے پھر سونا آ گیا پھر سونا آ گیا میں کیا سکی دی اماں جی کی گئی کیا فرماتی ہے نور سبحان اللہ نور میں کیا کتنا آدھی ہے میرا کمرہ روشن ہو گیا میرا کمرہ
اے ساڈے چنگی تے نہیں مان جناب رات ہوتے جا ہوتے اتنے لالا لالا بچی ہوتی وہ لوگ باہر ہوتے نہیں ہوتے اتوں ساڈے لالا کو خیال ہونا چاہیے آپ کو بتائیں گے ادھر بیٹھے اپنے قرآن کی تلاوت ہوگی ناز شریف ہوگی نبی کا ذکر خیر ہوگا گلیوں میں جلوس ہوگا ولادت مصطفی کے نعرے لگیں گے حضور کی آمد کا کرم ہوگا اس طریقے سے ہم بہار الاول کا دن بنائیں گے انشاءاللہ آنکھ بلند کر کے کوئی کام خلاف شرع 5 وقت کی مکمل نماز ادا یہ نہیں کہ جلوس میں نماز رہ جائے نماز چھوڑنی چاہیے نہیں نماز چھوڑنی چاہیے نہیں یہ اینڈ جیسا دیر گزار ہے اس بات جی ہاتھ چک کے نعرہ بلند کرو یہ آخری نعرہ مارے ہیں الحمدللہ اللہ سونے اس نعرے دے صدقے ساڈے دل دی بھی کالم تے نیڑا جڑا دور ہو جائے تے چنن ہو جائے ہو سکدا نا خود ذکر نال ہی ہونا ہے مدے نال کرنی والا مدنی قاعدہ نے مکمل حفاظت سوال و جواب دے الحمدللہ اے میں پتر ان لوگوں نے یہ کی کرن گے میں کہا جو سی کر دیں سبحان اللہ نیت ہونی چاہیے نا پیو دی نیت ہونی چاہیے کوئی ادھر مقدر نہیں اللہ سود فضل و کرم دے نال تو ادھر بھی بڑا چاہے نبا کھانا سبحان اللہ 10 منٹ دا اشارہ ہویا سبحان اللہ کملے والا بڑی جلدی 10 منٹ ہو گئے اللہ ازا سلامت رکھے سکون بھی قائم ہو جاتا ہے اللہ دی ذات نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صدقے دے نال سلامت رکھے سب کو سامنے بیٹھ
सुनना, जिक्र करना, सुनना, सुनाना, अल्लाह के मौजूदा बरकत कबूल मंजूर फरमाए। पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम के इस मस्जिद में साढ़े मरण तो बाद भी साढ़े बच्चियां तो नस्लां तो इंतजार के हमें क़यामत रसूल की औलाद की महफिल सारी